عليك يا رسول الله. كان يا مكان في قديم الزمان واحد الشاب من الشبان، وهذا الشاب كان هو البطل تاع قصيدة مشهورة العنوان. القصيدة تقول أنه هذا الشاب كان عنده خليلة شابة ظريفة وجميلة، وفي حقها مهبول. لكن يا سامعين، هاد الخليلة خطفها له إنسان اللي جاه من بلاد ومن البلدان، وهذا الانسان الخطاف كان ما يخدم ما يقدم، كان يخالط الشيوخه والسحارين ومنهم تعلم كيفاش يخاطب الجنون وفيهم يتحكم. ويقولوا هذا الانسان يسميوه الحراز، وجاه من الحجاز. وتقول كذلك القصه أنه هذا الحراز كان مبلي بالطاسة وموالف الجلسة في وسط النصا. على قد ما شاف الزين ما كانش اللي عجبته، ما كانش اللي حلات في عينه. واحد النهار وهو بين النسا جالس، تهلوس ودلوس، هز روحو على اللي حبها خاطرو مشى يحوس. وهو يجور في المدن صفوا في مخو الشياطين وصابوه حتى المدينة اللي كانت فيها عويشة السورة. Un jeune garçon âgé de 22 ans, fort, beau, charmant et élégant. Ce jeune homme vivait dans un royaume, le royaume du Maghreb. Le royaume du Maghreb se situe au nord de l'Afrique, peuplé de grands artistes sympathiques, et justement, ce jeune homme était versé dans la poésie, le chant et la musique. En parallèle, dans un autre pays lointain, et plus précisément au Hijaz, vivait un autre homme, rusé, filou et malin, et qu'on appelait El-Harraz. El-Harraz était un désœuvré. Dans sa débauche, il fréquentait des gîtes situés quelque part dans le royaume du Maghreb. Le royaume du Maghreb où vivait Aouisha et où vivait ce chef. حراز حكيم من الحجاز، قاصد الغرب على البراز.
عويشة وهي جالسة تندن وعلى المنصار تخبل، شافها الحراز وعلى فينا هبل، في الحين عول على الشر بالسحر والغدر كلف حساد جابوها من القصر اللي كان موجود بين الواد والبحر. الحراز بعد ما خطف عويشة زاد حوط بها الرصاد حراس من العباد. عويشة وهي محجوزة في القصر 7 أيام و7 ليالي ما ظهر عليها حتى خبر. مسكينة وهي في القصر مرهونة، فتش عليها الشاب اللي كانت بيه مغرومة، فتش عليها من حومة لحومة وزاد من دار لدار، حتى لواحد النهار جاهم خبروا بالشهر. Aouisha fut victime d'un enlèvement. Elle fut kidnappée par des envieux ravisseurs et vendue à ce Harraz ensorceleur. Son amoureux devint fou. Il la chercha partout. Hélas, hélas, aucune trace d'Aouisha la gazelle. Son amoureux devint fou, la chercha partout, dans les maisons, dans les terres, dans les ruelles. Hélas, aucune trace de Aouisha la gazelle. Pendant 7 jours et 7 nuits, il n'eut aucune nouvelle d'elle. Et au 8e jour, alors qu'il était sorti faire un tour dans le village, انت رجل بكار نعجب بيه طاعت فيه توجبات محاربة نوريه خايل المغاربة زودت جلابة ودرت كسوة قاضي كتب دايرو في البدا سبيح يوسف في يميني والحياة كسلوك الفضة وصلت للقصر ندخل صعب كيقولوا ود القاضية حكيم خرج حراز قديم قال لي اشعنا بيك ينظر بي ودويت وقلت ليها انا قاضي البلاد جيت نستبرك منك يا حكيمه ونطعمك في حق الكريمه تمشي عندي للدار للضيافه ودوا هو. هاد الحيلة فات زاد خمم ورجع لقصر ثالث يوم، رجع وهو محتال ومعاه 10 من الرجال زعما يعرضوا الحراز لحضرة سيدي رحال. لكني للأسف الحراز بعد ما خرج لهم بالحيلة فقلهم وأمر الرصاد وقال لهم 3 jours. Et cette fois-ci, il était accompagné de 10 hommes tenant chacun à la main une bougie allumée. C'était pour inviter le Harraz à la zerda et au régal offert en hommage à Sidi. Il demeura silencieux, puis ordonna à ses gardes لازم نكشفوا لك سفرنا دخلنا للدار والبصر وكرمنا بالورد والزهر جبنا ليك الخير والستر ودار المصادر اللي تواجبني عين هاد القوال بعد تلفت ليا وقال هذا بكم رحال حق والي الله بالكمال نبي ولا مرسل نسبتو له مذهب هاد الحيال انتوما يا عشرة قوال قاضيكم كيف الكبال ركابكم كيف الجمال حاجكم ختان جابكم انتوما الحمية دار المرصاد قال كرموهم بالعكازة وفي التنابين الغرازة كلهم نيس غالية كيف جرى بين العشيقة وعبيشة والحرازة وحراز حكيم من الحكاية